او ائششک کی، دوننه کیمین اوت یئییردی، بو گون گتیرسن قاباغینا آرپا قویسان، او صاباحدان دا اوتو بینمز. بو آداملارین حکایت زندگانلیغیدیر کی، گذشته‌لرینی یاددان چیخاردیبلار. یاددان چیخاردیبلار، کیم ایدیلر، نه ایش گؤردولر، هاردان گلمیشدیلر. آج ایدیلر، اوت یئییردیلر. بیز گتدیک اونلارین قاباقلارینا آرپا قویدوق. ایندی گذشته‌لرینی یاددان چیخاردیبلار. بیلیرسینیز نمنه‌دیر؟ او آداملار کی، آجدیلار یا توخدولار، اونلار قورخمالی دئییللر. او آداملار قورخمالیدیر کی، آج ایدیلر، بیردن تاپدیلار، بیردن توخ اولدولار، قودوردولار. دئییر: «یا رب، روا مدار که گدا معتبر شود. گر معتبر شود، ز خدا بی‌خبر شود.» تکبیر!